اللہ کنڈے رحیم بھائی دی بہترین، ایں ٹائم کو رونق ہوندی ہے۔ لیکن اے بہترین فروٹ والے کمال۔ اے سامݨے جیڑھا پچھوں پلاٹ پئے نا، اس چھوٹے ساجوان گݙا ویندے، لیکن زمین انہاں دی ہے۔ لیکن انہاں کوں طاقت کائنی جیڑھا ایکوں بݨا سڳن۔ لیکن اتھاں کنے اے کرایہ دار لوک نے، اے سامݨے مٹھائی ہے۔ اے انہیں میݙے مسات ہوراں دی دکان جیڑھی تہاکوں ݙکھیندا۔ مسات، کیا حال ہے تیرا؟ خوش ہیں؟ طبیعت کیویں ہے؟ نواں تازہ؟ لالا، کیا حال ہے تیرا؟ خوش ہیں؟ طبیعت ٹھیک ہے؟ اے لالا بغیر کولر پکھا گھن نواں تے ول او کاکے آکھے بھئی میکوں اپݨی سیٹنگ دے مطابق کر ݙے، ول او بݨیندا پئے۔ اے باقاعدہ سندھ دکان ہے، پکھا ہول سیل دا بہترین مال ملدا۔ پکھا، پلیٹاں، کوئی چیز تساں گھننی ہے نا، تہاکوں باقاعدہ اتھاں کنے ہر ہی سامان ملسی، جیویں تہاکوں ہی چاہیدا ہے۔ ایل ای ڈی، ایل سی ڈیاں۔ بلب، مکمل تار، پلیٹاں، کوئی چیز تساں گھنن نا، تہاکوں ہر چیز اتھاں کنے باقاعدہ ملسی۔ چاچا خیر ہے، کاوڑیا کھڑے؟ تیکوں خیر ہے، کاوڑیا کھڑے؟ اچھا، اچھا، اچھا۔ میں کہ پتہ نہیں خیر ہے۔ اے نمبر تہاکوں سݨا پئے، تساں اے نمبر 0345 7297236۔ کمال رزلٹ۔ اے سئیں نمبر وی تہاکوں ݙسے نے بھائی جان۔ اے باقاعدہ سئیں بہترین دکان ہے، تساں خود وی ݙیہدے پئے۔ اتھاں کنے ہر ہی چیز ملسی تہاکوں، جو وی دکان دی چاہیدے نا، الیکٹریشن دی، پکھے، پلیٹاں، بورڈ، الیکٹرانک جو سامان چاہیدا ہوندا۔ او کھادے وے؟ اچھا، چنڳا مٹھا ہے یا کھٹا ہے؟ مٹھا۔ اچھا، کیویں بہترین ہے؟ ہاں بھائی، کیویں بہترین ہے؟ اچھا، چا صحیح، اے کیا فائدہ ہے؟ اے دے دنی۔ ہاں، دادا۔ کیا ہے؟ او واہ واہ، واہ واہ۔ اے لے کوئی، اے کیا کیتی تئیں؟ تھڑوانی ہے؟ اچھا، اچھا، رس گلا۔ ہاں؟ اے ول تہاݙے کول ہوندا نہیں، او بلی ڈوڈو چھے۔ ول او چا کھاویں۔ اچھا، ول۔ ٹھیک، ٹھیک۔